ڇا ٿيو ڀورل؟ پاڻي کي ڌڪ پيو هڻين، ڪنهن ڇتي کاڌو اٿئي ڇا؟ ڇتي نه، ڇتن کاڌو آ ڇتن. زهر پيرن کان چڙهي گوڏن تي وڃي پيٽ ۾ ور وڪڙ کائي دماغ تي پهتو آ. ته پوء گهر ڇو آئين؟ اسپتال وڃي سوئيون هڻائين ها نه. اهو زهر سوئين وارو نه اٿئي، پر مان اهي ٻئي ڪتا ماريندس جن اسان کي ڏاڙهيو آ. اي الله! ادي نورل کي به کاڌئين ڇا؟ ڪنهن جا ڪتا هئا؟ توهان جا، توهان جا ڪتا. اسان جا؟ اسان ڪڏهن ڪتا پاليا؟ تنهنجي ڀائرن جي ٿو ڳالهه ڪرين جيڪي ابتو سبتو گدڙا. اڇا انهن ڪتا پاليا آهن، پر ڇو؟ انهن ڪتا ناهن پاليا، پر شڪاريء جي چوڻ تي مون کي کاڌو آ. ڇا ٿو چوڻ چاهين، سڌي ڳالهه ڪر. سهڻو وٺئي سانڊري جا پٽ، ڇو ته مان به مانڌاڻي آهيان مانڌاڻي. مينهن جو ڦيرو کاڌم، ملڪ لسي ٿي ويندو. وري مون سان ٿي ڳالهائين، مون سان؟ نورل جي ڀاء ڀورل سان ڄڻ سوٽين جو سٽڪو. مئا، پريان سنڀال پنهنجو پٽڪو. مطلب توهان جي پٽڪي ۾ منهنجي ڀائرن هٿ وجهڻ جي ڪوشش ڪئي آهي، ائين ٿو چوڻ چاهين نه؟ هن حاجي لڪڻ لعنتيء جي چڪر ۾ اچي تو وارا ڀائر اسان سان منهن ٿا ٽڪائين. اسان ٻنهي ڀائرن کي هنن خشڪيون ڏئي ڇڏيون. اسان جا اهڙا ته ڪاڪڙا سڪي ويا آهن، تون اهو هڪڙو گلاس پاڻي جو کڻي آئين. پوري شاخ ڀري ڏي مون کي تڏهن به منهنجي خشڪي نه لهندي. اهڙي خشڪي جنهن سان اندر جي باهه نه وسامندي. آخر فرمائش ڪهڙي ڪرڻ ٿا چاهين؟ فرمائش؟ تمام ڏکي ۽ بيسري فرمائش. چون ٿا مهدي حسن جو ڪلام جلال چانڊيي جي آواز ۾ ٻڌايو. هاڻ ٺهندو؟ ها؟ هائو کان پنهنجو اهي تو وارا موڀي ڀائر چون ٿا ملڪيت مان حصو ڏيو. پر هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيانو سڀني ڀائرن کي پڪ آهي اهو حاجي لڪڻ لوسي يا هنن کان زمين ڪنهن طريقي سان وٺي ڪري هپئون ڪري ڦٻائي ويندن ۽ تو وارا ڀائر وتندا ڳوٺ جون ڪچيون گهٽيون چٽيندا. ڀورل، تون گهڻو جذباتي نه ٿي. اڳ ۾ به گهڻو جذباتي ٿئين ته ڪنن مان ڪن نڪتو ئي ۽ اکين ۾ پچيون اچي ويون هئي، ڄڻ منهن تي ڪنهن ڏهي هاري هئي. توهان ٻئي ڀائر پنهنجو بار لاهيو، ابتي ۽ سبتي کي پنهنجو حصو ڏيو، باقي انهن جو ڀاڳ کٽي. السلام عليڪم وڏيري نورل موڪليو آ ته ماني کڻي آ. اڄوڪي ڏينهن تي مون کي به منهنجي ڀاء سان گڏ وڏيرو چئي وجهين ها. ڇا جي ڪري جو سڀاڻي نه پرينء انشاء الله اسان اڌ وڏيرا ٿي وينداسين. وڏيرا ڀورل وڏيرا ڀورل وڏيرا ڀورل وڏيرا ڀورل. اڙي هاڻي بس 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 اسان جو هرو ڀرو يار هاضمو ٿو خراب ڪرين مانڌاڻي. هن اڌ ماڻهوء کي منهنجو به حصو ڏئي ڇڏ. مان ۽ تون نورل اتي گڏجي کائينداسين. ٺيڪ آ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.